وين نغدا سجل زاوية في ظرنا ونعنا في ظرنا الزاوية دين وين ديال الكمين هسند الدين اتيك التانين تلوح دينا ساقي ديال الكمين ويضنا سيد في ظرنا يضنا سيد في ظرنا ويضنا بحنا وسين داغر سيد فرغين سرسينا Et quand ces villages ont été faits, le commandant il a dit il faut que chacun ait sa carte nationale d'identité française. Et pour faire une carte d'identité, il faut une photo. Tout naturellement, le commandant a dit c'est Garanger qui va faire ça. Et en 10 jours, j'ai photographié 2000 personnes. J'ai mis toutes ces photos sur le bureau du capitaine français. Il s'est mis à hurler. Venez voir comme elles sont laides. Venez voir ces macaques, on dirait des singes. Si la France butait du fel, comme elle le disait couramment, à tour de bras, et avec une telle facilité, c'est que ce n'étaient pas des êtres humains, c'était des bêtes. اجمننت باشر حصنا في الناس انت ماين موتين هند راك حنا غنخلات الفلاقه انت غنتروي وين نسنت عما غندير انا نضمن تيزينها فين باش ما يلاق لا نشنت لي هذا بدون لا ما نجمنن ديك المهلم هذه المية الخلاف يضموت انت يض ازين يموت كل مانيش انا انت سوكر سو هي يدير سو عابد سو يسي احمد سو مسعود هي خنريين هذا المكان كان سجن خاص بالنساء المجاهدين منطقة تفلفال الريس وبتكوت حتى الاستقلال ويعتبر اليوم كرمز مقاومة النساء غبالي مسعودة هذه أختي كانت مناضلة وتهزنا رفيتين من اسمه من دشترا وتجيبها لنا الصفاح هذو كله في الحلف الأطلس زينب عاية مجاهد أحمد بن عباس ومناضلة وتجيب لنا فرة في تايمة وتخدم معنا وستة حفصية كانت مع النساء اللي ماتوا في حنبلة في عكريش نقول سبر مسيون ونروح عندنا استرغوا ونروح مولاش نبر مسيون ونريش نريغ الجنان نخدمي فنطرب واحد نطرب واحد ونعاهي الدار ونجي من ضحن أصبحي فنريغ الجنان كاين كيما نقولوا البيت يسكنوا فيها خمسة ستة رجال وخمسة ستة نساء يعني ربع مترات كيما نقولوا خمس مترات خمسة على خمسة يسكنوها خمس رجال وخمس نساء ما عندنا نعج استرعوا فاكلتها قتلتها طرقتها الطيارة كيما طرقت العباد سيدي واش نخدموا على النساء كيما قالت اختي اللي يدير البرونسي هاني بالكثرة نخدموا على النساء Elles se sont imposées un silence. Et ça, c'est, à mon sens, c'est très important et en même temps très grave. Elles se sont imposées un silence et je crois que 50 ans après, les femmes sont en train de vouloir se libérer de cette parole. Je vais vous parler. Je vais vous parler de la France. Je vais vous parler de la France. لو كان نحكي لك واش دارت فينا هربنا للجبال هزينا وليداتنا يطايشوا في الطرق اللي ما تنجمش تهز ولدها تخليها في كاع الزيتون ولا في الواد ولا تبر راسو وحتى يلحقوا صحاح المجاهدين قدام من صغير اللي يطلعوا للجبال طايشوا موت روح هين بصح كي جملنا رب العالمين جملوا لنا الناس هذا مرحمونا اسمها برحمه من عندها لو كان قالوا حتى هذا ما نحبوكمش يا اخي نبقاو في الخلان طايشوا درت فينا التير انا نسكنو هنا يهمزو علينا في الليل البطروي وحتى يحبو انت المراه المليحه يحبو يخرجوها بالذراع اللي يحب مثلا يغاروا منا ولا شافوا فيها الشك يعطوا له طريحه حتى يدقدقوه ما درت فينا التير شفنا المزهريه انت فرنسا تحنى على علينا
تجي فرنسا الطيارات يضربوا والعسكري الحلف يجري وحنا نجري وربي اللي حمانا من عنده. حكمونا في خيران، دخلونا اللاباز متاع فرنسا، حطوا على الزويل، حطينا على الزويل هذاك، خرجوا لينا بالتفتاش القمجة هذه فتشها لك، كاش ما كان فيها اتصال ولا برية ولا دراهم ولا حاجة. قالنا قعدوا في الحبس حتى سمانا هكاك، قعدنا هكاك نجيو نبحثوا الصباح والعشية الصباح والعشية، ولا طلقونا العواشر هذا وكنت على السلك هذاك، انت على السلك انت على العواشر هذا، قعدنا ثم ويبعثوا من هيه يقولوا اخرجوا تقعدوش عند الفرنسيس والقومية يتهدوا عليكم، اقعدوا اخرجوا ونخرجوا على السلك، نخرجوا على السلك ونرجعوا على الجبل ونرجعوا المجاهدين ونرجعوا كي لاباس علينا، وتجينا فرنسا والبيعات ويحبسوا علينا من البلاصة للبلاصة، وشربنا المرار في الليل المشية في النهار المشية، الشر والعذاب يحسر الشر المالقضة الميزيرية، الخروج من بلادك ما تحرث ما عندك واي تحرث ميزيرية هذاك اللي كان أو ضربونا كسرونا هاو هاو هذا خمس مساسك هنا يدي هاو مكسر، ضربوني طجحوني على الكارير نتاع الحجار أولادتي وضربوني برمدوني ياسر. Ils vivaient dans des conditions d'hygiène déplorables, qu'on descendait souvent des enfants morts ou qu'on en descendait des enfants très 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 faibles qu'on retapait. Heureusement, on a sauvé quelques-uns. Mais les gens vivaient dans des conditions atroces, il n'y avait pas d'eau pour ainsi dire, ou très peu. Ils avaient des rations, mais en misérable. Ils avaient de quoi ne pas mourir de faim, disons. On accordait le droit aux Algériens d'aller travailler leurs champs 4 heures par jour, mais comme en général ces camps se trouvaient à des kilomètres de leurs champs, ils ne pouvaient pas y aller. Et donc toutes les personnes prises les armes, sans armes ou avec les armes à la main dans ces zones interdites étaient déclarées fédagas. Donc, soit éliminé tout de suite, soit suspecté, emmené dans un camp, torturé et descendu. Et ça, on l'oublie complètement. 22 mai 55, télégramme du député Ben Maled à M. le président du Conseil et à M. le gouverneur général. Ému et indigné par exécution sommaire de 14 personnes désarmées, âgées de 40 à 65 ans, par troupes devant leur domicile, tous félas, à qui rien ne peut être reproché. 25 juin 55, lettre de Veuve Slimani à M. Wagner, député à Paris. Sous les yeux de nos employés, de nos voisins, mon fils a été soumis à d'affreuses tortures, coups, électricité. Le mardi 21, mon frère Kébil Ali a retiré du puits le cadavre de mon fils. Juillet 55, l'aide de M. Benjeloul, des douars et des mechtas ont été incendiés, des femmes violées, des chefs de famille froidement abattus parce qu'ils protestaient. Ce que nous avons entendu, c'est l'extérieur, l'âme, rétablir l'ordre et la sécurité. Nous sommes en guerre, c'est une simple opération. D'après eux, une simple opération de rétablissement de l'ordre et de la sécurité. كنا هنا في المحتشد في عمري 18 سنة. جان الله يبارك. ما لبثوا لي الجيش قالوا لي لازم نكلفوك بتعليم القرآن. كنت أنا قريت القرآن عظيم كله ختمته. قالوا لي راهم كانوا الأولاد فرنسا راهي باش تدخل لهم ليكول فرانسيس ودبلهم العقلية وتربيهم على الأخلاق نتاع فرنسا. قال لي أنت لازم تقريهم القرآن العظيم، نقريهم في النهار القرآن العظيم، في الليل الأناشيد نتاع بن باديس، منها شعب الجزائر مسلمون وإلى العروبة ينتسب من قال هذا عن صيها وقال متفق كذب،
وفي الليل نخبوا اللواح تاع الحطب نخبوهم في الحلفة باش ما يلقوهمش القور. كنت نقرأ النص القرآني، ولكن لما جاء اسمه أعتقد 56 بلان تاع دوغول بدوا يديروا هذيك المدارس تاع الحديدية هذيك العسكري يشرو فيها، فكانوا يحتموا علينا باش نروحوا ندرسوا. كانوا جابونا ثم صغار وداروا قيتون وداروا درج هذيك نتاع كبير، كنا 100 ولا 200 تألموا هذوك جماعة كامل، وتشوف داروا عسكر الهيه تابلو، ومن بعد يكتب لنا وحنا الفوق بيب لا فرانس بلو بلان روج، وحنا نعاودوا هذاك واش راهو يحب يعاودنا. الومبر دي زاربر لو كاميون سينما فونكسيون اي لا ماجي دو ليكران اتير تو لي ريغار. Films récréatifs, documentaires et quelques films d'information tournés dans la région même, où les spectateurs se retrouvent eux-mêmes dans leur cadre familier. دعاية كانوا داروا لنا سليمة هنا في الحيط هذا بعد. داروا لنا نتاع الكتانة وكاين لاباري كيما هذه وجابوها وداروا بارلول ويغني ويداروا لنا دعاية واحد يهضر قبيلة يقول لهم راهم ماهمش مجاهدين، راهم ياكلوا يسرق سراقين وكلاوا لي ثوارين كيما يقولوا هنا البقر، وراهم كلاولي هكا وراهم داو عليا وراهم يكذبوا وبداو الدعايات ويديروا لنا هنا ويديروا لنا التقصير ويديروا لنا الضوء. جابوا لنا لمبه من الرصاص من هي سبيسيال هنا ويجملوا الغاشي ويكذبوا يبداو يكذبوا علينا. Le FLN interdisait les marchés, interdisait aux femmes de sortir. Il interdisait aussi de se faire soigner. Le médecin était, paraît-il, un suppôt du colonialisme. Voilà notre réponse. Les équipes médico-sociales se sont multipliées dans le bled. Ce jeune médecin militaire, assisté d'infirmières musulmanes et européennes, va de douar en douar distribuer cette bonne semence de réconfort et de santé. Les femmes viennent très nombreuses à ces visites. Toubib et Toubiba soulagent leur misère. Ce sont donc de braves gens. Inutile de leur tirer dessus. L'amji kayen, idawi, hada li meldou, agrab, wala, haja, idawi. Normal, ahi, France a dert chouya, kayen l'ansouria, kayen siyasa. Haya, bach, akhourin, yahbou, yisilbou. حنا واش هلكونا هلكونا القومية ولي كولون. فيه يعني مركز صحي تابع لو كام، ولكن المركز الصحي مش مفتوح دائما، والمركز الصحي يعني مجرد اسم، أغلبية الأحيان ما فيهش طبيب، والطبيب مرة يجي مرة ما يجيش، مرة يكون ما يكونش حسب ما يوجد في الجيش الفرنسي. في آخر مطاف بالنسبة للمراكز التجمع عشية الاستقلال، استاذ لما دخلنا في جبهة التحرير دخلت في المفاوضات مع السلطات الفرنسية إلى آخره، السلطات العسكرية بدأت كما يقولوا هما الدي جروب. في وثيقة ترجع إلى 17 فبراير 1962، وهي خاصة بمزرعة فيرما كما يقولوا عنا فيرمة بيرتون في جويه خنشلة، اللي لما جاء الأمر يعني خاص بنهاية مركز التجمع واش داروا هذا السكان؟ السكان دمروا وحطموا كل مبناته السلطات العسكرية، دونك destruction de toutes les installations mises en place au sein du camp de regroupement donc par la SAS. هذا المعلم تذكاري الذي وضع في هذا المكان هذا بمناسبة معركة تانوت في سنة 5 جانفي 58، هنا بقيادة الملازم الأول الخضر مباركي مازال يقيد الحياة إلى يومنا هذا، وكذلك كتيبة قديمة من تونس من الولاية الرابعة حاملة السلاح 18 بيصة كانت وشايعة وشاية على هذا الجيش التحرير هذا، وكانت شوفوا كانت فرنسا من كل جهة
وقعت معركة حامية الوطيس بينهما، وفي المساء الجيش التحرير كانت الشهداء كانوا 25 شهيدا، والعسكر الفرنسي لا يعني سمعنا باللي كانت 55 جثة عبوها المساجين، كانوا هما اللي عبوها الاثنين. والشهيد الاول اللي تندار على اسمه هذا المعلم تذكاري هذا، وهو خليفي احمد رحمه الله الشهداء، وتحيا الجزائر.